قوت هوندي. الهمت اسم الاعظم، همت جيڪا آهي اها اسم اعظم جهڙو شان رکندي آهي. جنهن ماڻهو ۾ همت هوندي نه، اهو همت وارو ماڻهو ڪڏهن بک نه مرندو. هڪڙو ماڻهو آيو سائين جن کان ڪجهه گهريائين، حبيبن ان کي ڏنو. ٻه ٽي ڏينهن گذريا وري آيو، وري گهريائين، وري به سائين جن ان کي ڏنو. وري ٻه ٽي ڏينهن گذريا، وري آيو، وري گهريائين، پاڻ ڪريمن وري ان کي ڏنو. پوء ٽئين ڀيري جڏهن اهو گهرڻ آيو ته سائين جن ان کي عطا فرمايو. پوء فرمايائون ته اي حڪيم، حضرت حڪيم بن حزام رضي الله تعالٰي عنه، سائين جن فرمايو ته اي حڪيم، هي دنيا ڏاڍي سبز ۽ شيرين آ، دنيا سرسبز سائي ۽ مٺي آ، وڻندڙ آ. جيڪو ماڻهو ان دنيا کي لوڀ ۽ لالچ جي نظر سان ڏسندو، ان کي ذلت ۽ رسوائي ملندي. جيڪو ان کي استغناء جي نظر سان ڏسندو، رب ان کي غني بڻائي ڇڏيندو. پوء اهو حڪيم بن حزام آ يا ڪوئي ٻئي اصحابي جو واقعو آ ته اهو سائين جن ڪو گهريائين، پوء سائين جن ان کي پنهنجو فرمايو ته ڪجهه گهر ۾ اٿئي؟ انهي ٻڌايو سائين هيء شيء منهنجي گهر ۾ آهي. پاڻ فرمايو اها کڻي آ. اها اها کڻي ويا سائين جن بازار مديني جي ۾ آيا انهي کي ورتائون. اها ان جي گهر جي جيڪا شيء هئي اها به کڻي آيا. پوء بازار ۾ اچي سائين جن واڪ ڏنو. پاڻ مديني واري سائين مثال ان جو ڪپڙو هيو يا ڪهڙي به گهر جي شيء، پاڻ فرمايو ته هي ڪير وٺندو، ڪيتري رقم ڏيندؤ؟ پوء هڪڙي پئسا لڳايا، پاڻ فرمايو اڃا ڪو وڌيڪ ڏيندو؟ وري ٻئي چيو سائين مان هيترا ڏيندس. پوء انهي ڪجهه پئسا سوايا ڏنا، سائين جن اها شيء ان جي گهر جي ان کي وڪڻي ڏني. پوء انهي منجهون جيڪي پئسا مليا انهي مون پاڻ فرمايو ته هاڻي هن مون وڃ هڪڙي ڪهاڙي ڪهاڙي وٺ ۽ رسي وٺ. اڌ پئسن مان ڪهاڙي ۽ رسي وٺ، اڌ پئسن مان اٽو چانور وٺي گهر وارن کي ڏي. اڌ پئسن منجهان اٽو چانور وٺي گهر وارن کي ڏي ته اهي اڄ ماني رڌن پچائن. باقي اڌ پئسن منجهون سائين جن انهي کي ڇا وٺي ڏني؟ ڪهاڙي ٻي رسي. پاڻ فرمايو هاڻي وڃ وڃي ٻهراڙي مون وڃي ڪاٺيون ڪري آ، اهي اچي بازار ۾ کپاء. پوء اهو ويو وڃي بازار پنهنجو ٻهراڙي منجهئون ڪاٺيون ڪري اچي ڀري وري اها اچي بازار ۾ کپائي، انهي مان 5 روپيا ملن. وري ٻئي ڏينهن ٽئين ڏينهن تان جو انهي وٽ ايترا پئسا ٿي ويا جو اهو سائين جن وٽ خيرات جي لاء نذرانو تحفو کڻي آيو. پاڻ فرمايو هاڻي ٻڌاء ته هي ڀلو آهي جو تون پاڻ به خوشحال کائين ٿو، ٻچن کي به کارائين ٿو، خدا جي رستي ۾ خيرات به ڪرين ٿو. اها ڳالهه ڀلي آهي يا هوء ڀلي هئي جو پيو گهرين، پوء ڪو ڏئي، ڪو نه ڏئي، ڪو ڇڙٻ ڏئي، اها ڳالهه ڀلي يا هيء ڳالهه ڀلي آهي؟ چيسين هيء ڳالهه ڀلي آهي.